لسبیلہ ءِ دمگ اتل نزیک زیرو پوائنٹ ءِ جاہ ٹریفک ویل پیش اتکا، کوچ ءُ ٹرک ءِ نیاما ڈک ورگ ءِ آسرا ہپت مردم بیران، جبکہ 16 ٹپی۔ ویل ءِ سببا قومی شاہراہ ٹریفک ءِ واستہ معطل۔ ماڈل ٹاؤن ءِ ایف سی ہیڈ کوارٹر سر بیوکی وتکش تراک ءَ ٹپی بیوکی کماش ءُ چکا ہوار سے مردم شہید۔ شہداء ءِ مجموعی کچ 14 ءَ سر بوتا۔ ہسپتال بنشون ردا ٹپی مردم بروقت طبی کمک فراہم کنگ بوتا۔ تیوگیں شہر ءَ فضا سوگواری ءُ عوام دل رنجی۔ بلوچستان ءِ ضلع قلات ءَ لانگو قبائل ناشناسیں سلاہ بندیں مردمانی نیام ءَ جھڑپ ءِ آسرا پنچ مردم بیران، جبکہ دو ٹپی۔ لیویز حکام ءِ ردا ویل قلات ءِ نوائی دمگ کلی کور ءَ پیش اتکا۔ لیویز ءِ ردا بیران بیوکیں چار ناشناسیں مردماں چہ سئے دستی بمب برآمد بوتگ۔ ویل ءِ مقدمہ درج کنان ءَ قانونی کاروائی بندات کنگ بیتگ۔ بلوچستان عوامی پارٹی ءِ باسک بشرا رند ءَ پارٹی رکنیت ءَ چہ استعفی داتگ۔ وتی بیان ءَ بشرا رند ءَ گوشتگ، پارٹی وتی بنیادی ویژن ءُ منشور ءِ ردا کار نہ کنگ ءَ، موجودہ قیادت ءِ رویہ پارٹی ءِ ساکھ ءَ تاوان داتگ۔ آزاد کشمیر ءَ برجاہ زہرشانی نیام ءَ ٹپی بیوکیں پولیس اہلکار انکشاف کتا۔ عوامی ایکشن کمیٹی ءِ مظاہرین ءَ کوہانی سرا چہ فائرنگ کتا۔ چریشی ءَ ابید مظاہرین پولیس اہلکارانی رہائش گاہ ءِ سامان نظر آتش کتگ۔ پولیس اہلکار ءَ گوشتگ، مظاہرین ءِ کرا سئے بور ءُ 9 ایم ایم پستول ہم بوتگ۔ ایمبولینس ءَ تاوان داتگ، ہمائی تہا ٹپی ءَ برگ ءَ بوتگیں۔ مزن وزیر شہباز شریف ءَ آزاد کشمیر ءِ جاورحال ءِ سرا ترندیں نوٹس زرتگ۔ مزن وزیر ءَ وطن واتری ءِ سرا مذاکرات ءِ عمل ءِ نگرانی ءِ جار جتگ۔ مزن وزیر ءَ آزاد کشمیر شہری ءَ چہ پرامن بوگ ءِ زور داتگ ءُ اپیل کنان ءَ گوشتگ، پرامن احتجاج ہمک شہری آئینی جمہوری حق ءِ، عوامی جذبات ءِ احترام یقینی جوڑ کنگ ءُ غیر ضروری سختی ءَ چہ اجتناب بہ کنیں۔ مزن وزیر شہباز شریف ءَ آزاد کشمیر ءِ جاورحال ءِ سرا ترندیں نوٹس زرتگ۔ مزن وزیر ءَ وطن واتری ءِ سرا مذاکرات ءِ عمل ءِ نگرانی ءِ جار جتگ۔ مزن وزیر ءَ آزاد کشمیر شہری ءَ چہ پرامن بوگ ءِ زور داتگ ءُ اپیل کنان ءَ گوشتگ، پرامن احتجاج ہمک شہری آئینی جمہوری حق ءِ، عوامی جذبات ءِ احترام یقینی جوڑ کنگ ءُ غیر ضروری سختی ءَ چہ اجتناب بہ کنیں۔ اسرائیلی فوج ءَ غزہ ءِ نیمگ ءَ چہ کمک بروکیں گلوبل صمود فلوٹیلا ءِ سرا ارش کنان ءَ بازیں مردم دستگیر کتگ۔ آئی تہا پاکستان ءِ پیسریگیں سینیٹر مشتاق احمد خان ہم ہواریں۔ پاک فلسطینی فورم ءِ سرا تصدیق کتگ، مشتاق احمد اسرائیلی فورسز دستگیر کتگ، جبکہ مبصرین یک لانچ ارش ءَ چہ بچتگ۔ آئی ءِ سرا سوار سید عزیز نظامی مشتاق احمد ءِ جہاز ءِ دارگ ءِ حال داتگ۔ محکمہ موسمیات ءَ آیوکیں دو روچ ءَ سندھ ءِ جتائیں شہر ءَ ہورگواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بھارتی گجرات ءِ سرا موجود گوات واضح کم دباؤ ڈپریشن ءَ بدلی بیتگ۔ زیر اثر کراچی، حیدرآباد، میرپور خاص، جامشورو، ٹھٹہ ءُ سندھ ءِ اے دگہ شہر ءَ ترندیں ہورگواری بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ مطلع جزوی ابر آلود ءُ موسم مرطوب بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءَ آیوکیں دو روچ ءَ سندھ ءِ جتائیں شہر ءَ ہورگواری ءِ پیش گوشی کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا بھارتی گجرات ءِ سرا موجود گوات واضح کم دباؤ ڈپریشن ءَ بدلی بیتگ۔ زیر اثر کراچی، حیدرآباد، میرپور خاص، جامشورو، ٹھٹہ ءُ سندھ ءِ اے دگہ شہر ءَ ترندیں ہورگواری بیت کنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ مطلع جزوی ابر آلود ءُ موسم مرطوب بوگ ءِ گمان اِنت۔